عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ اڑے۔ ما ادا سیکل ایر نہ کنیں ادا۔ اڑے ویڈیو کش ادا۔ ظالمیں کیسکو کہ مئے مخلوق ءَ بزگ کتا، و اے بزگی ءِ حالت ءَ مخلوقات ءَ وتی لوگ یلہ داتا و مئے چک چہ گومازی ءَ پادانی آتکگ انت اور پرے ہے مرچیگیں احتجاج ءَ ہور انت۔ منا یقین انت کہ اے جذبہ، اے جوش کہ مئے چکانی توکا است انت، مئے بزرگانی توکا است انت، منا یقین انت کہ اے درندہ، اے انسان دشمنیں، اے عوام دشمنیں کیسکو با ہمراہ ڈی سی صاحب ءَ کہ چونکہ اے ڈی سی آئی ءِ ماضی چہ کیپٹنی ءَ شروع انت، آ ہما کیپٹنی مائنڈ سیٹ ءِ توکا اتکگ و کیسکو ءَ باقاعدہ پیور دیگا انت، عوام ءِ خلاف ءَ، مخلوقات ءِ خلاف ءَ ناجائزیں بل ءَ مسلط کنگ ءِ واستہ آ گوں کیسکو ءَ ہور انت اور مئے معززیں دوست اختر عمر کہ سابقہ وائس چیئرمین یو سی گومازی ءِ اور سول سوسائٹی ءِ سربراہ عبدالرحیم ملک کہ سول سوسائٹی ءِ نائب صدر ءِ اور رفیق صاحب کہ ہنو چیئرمین ءِ گومازی یو سی ءِ، آہانی گرفتار کنگ ءِ کوشش کتگ و آہاں تذلیل کنگ ءِ کوشش کتگ، بلے شرمیں مقامے کہ آئی ءِ توکا چیزی نام نہادیں نمائندہ کہ موجود بوتگ انت، آہاں ڈی سی ءِ کرا بالکل چمچہ گیری ءَ چہ ابید ہچ نہ کتگ، بلکہ مذمت کتگ۔ اور ڈی سی ہم مذمت کرے کہ ڈی سی صاحب اور ادا قتل عام کیسکو کنگا اے، یہ کیسکو جوڑ نہ بوتا، یہ قاتلانی یک جاگہے جوڑ بوتا اور روزانہ قتل کنگا اے۔ پیش آیگا توکا بے ورنائے، انچیں بلوچ ہمچی وجہ شہید بوت۔ انو گومازیا مئے انتہائی محترمیں دوست و استادے آ شہید کنگ بوتا، آئی ءِ ایف I R خلاف ما شتگیں۔ مردا اے مئے دستاں۔ مئے بجلی بحال بہ بی۔ و اے گپا ما واضح کنگ لوٹیں، واضح پیغام دیگ لوٹیں کہ اے ناجائزیں بل مارا قبول نہ ایں، مارا قبول نہ ایں، ما ایشی ادائیگی نہ کنیں، ما ایشی نہ کنیں۔ و اے پیغام ہم ما بذریعہ اسسٹنٹ کمشنر تمپ ما سر کنگ لوٹیں ڈی سی ءَ کہ تو آ ہرچ فیصلہ ای کتا، آ تئی مردمانی فیصلہ بوتا، آ تئی فیصلہ بوتا، آ کیسکو ءِ فیصلہ بوتا، اے تمپ ءِ عوام ءِ فیصلہ نہ بوتا۔ لہذا اور ما گوری گپا کو مرچگی احتجاج ءِ آخری گڈسری جارا جناں اور کمیٹی ءَ گوشاں کہ شمارا کجا ٹیمیا میٹنگ ءِ کال کنگ بی، مہربانی بکنے میٹنگ ءَ بیائے تاکہ نوکتری حکمت عملی ما جوڑ کت بکنے اور کیسکو ءِ خلاف ما منظم بکنے۔